رنين 10 سنين. تمتعوا بأقوى العروض من رنين للأجهزة الكهربائية والأدوات المنزلية لمدة يومين، الخميس والجمعة 24 و 25 10 2019 في جميع معارض رنين. احصلوا على طقم حلل تيفال تيمبو 4 قطع فقط بسعر 1449 جنيه. احصلوا على طقم تيفال تيمبو 5 قطع بمقاسات مختلفة فقط بسعر 1849 جنيه. احصلوا على طقم حلل ستانلس زهران 4 قطع بمقاسات مختلفة فقط بسعر 1549 جنيه. احصلوا على طقم جرانيت تركي 9 قطع بألوان مختلفة فقط بسعر 1599 جنيه. احصلوا على طقم جرانيت تركي 18 قطعة بألوان مختلفة فقط بسعر 2699 جنيه. احصلوا على طقم جرانيت تركي 10 قطع بألوان مختلفة فقط بسعر 1829 جنيه. احصلوا على طقم معالق سافلون 86 قطعة تركي بشنطة خشب برسومات مختلفة فقط بسعر 1899 جنيه. احصلوا على طقم شوب فيروز 6 قطع بشباتش تركي بسعر 50 جنيه. احصلوا على طقم اطباق زجاج شكل سمكة بشباتش تركي 9 قطع فقط بسعر 149 جنيه. احصلوا على طقم اركوبال مربع 18 قطعة بألوان ورسومات مختلفة فقط بسعر 399 جنيه. احصلوا على طقم سفرة بورسلين 121 قطعة بأشكال ورسومات مختلفة فقط بسعر 2699 جنيه. احصل على طقم صيني 72 قطعة مدور بالذوق الراقي ده فقط بسعر 1999 جنيه. احصلوا على طقم تefلون 10 قطع الهلال والنجمة فقط بسعر 475 جنيه. احصلوا على طقم حلل سفلون جرانيت مربع 13 قطعة ومتوفرة بألوان مختلفة فقط بسعر 4899 جنيه. احصلوا على طقم اركو بايركس لومينارك اماراتي 46 قطعة بأشكال وألوان مختلفة فقط بسعر 1349 جنيه. احصلوا على طقم سكاكين ستانلس 8 قطع بيد اشكال والوان على stand فقط بسعر 399 جنيه. احصلوا على طقم توابل ستانلس في زجاج 12 قطعة على stand 2 دور فقط بسعر 349 جنيه. وكل العروض دي لمدة يومين، الخميس والجمعة 24 و 25 10 2019 في جميع معارض رنين. تعلن شركة رنين عن حاجتها للوظائف التالية. للتواصل يرجى الاتصال بالأرقام الظاهرة على الشاشة. رنين 10 سنين.